پريس ڪلب جي ٻاهر بيٺا آهيون، جتي ميوشري برادري جو نوجوان ڪمل ڪشن جي قتل خلاف ميوشري برادري جي پرامن احتجاجي مظاهرو ڪيو پيو وڃي، جتي وڏي تعداد ۾ مردن عورتن شرڪت ڪئي آهي ۽ پوليس خلاف نعريبازي ڪري رهي آهي. مطالبن مظاهرين جو اهو مطالبو آهي ته ڪمل ڪشن کي قتل ڪندڙ پوليس اهلڪارن کي فورن گرفتار ڪري سندس قانون جي ڪٽهڙي ۾ آڻي اسان کي انصاف فراهم ڪيو وڃي. تو همارا مطالبه ڪڇ نهين هي، هم تو سيڌي سادي لوگ هين، هماري برادري غريب لوگ پي مشتمل هي، يه ڌرتي هماري لئي آگ بنا the گئي هي، هماري بچي جو ابهي اٺا ڪي اسڪو گولي مار the هي پوليس والون ني، يه ايڪ بندا نهين هي، جو بندا پيسا نهين ديتا اسڪو گولي سي اڙا ديتي هي يا گم ڪر ديتي هي. تو آج هم اسي لئي جمع هوئي هي، هماري سي يه ظلم ڪيون هو جا رها هي، ان ڪي بهن ڪي اسي دن شادي ٿي جس دن اسڪو مارا گيا هي، تو يه ايسي ظلم اس ملڪ مين ڪيس ڪيون هو رهي، هم پرامن شهري هين، پرامن هندو ڪميونٽي، هم اصل وارث ڌرتي ڪي هين اور هماري ڌرتي پي هم ڪو مارا جا رها هي اور يهان هم آرمي ڪي ساٿ کڙي هين، هم هر پاڪستان ڪي ايونٽ ڪو اپنا ايونٽ سمجهتي هين، پاڪستان هماري جان هي، هماري پهچان هي، ليڪن آج هماري ڪو اس ڌرتي پي ايسا تنگ ڪيا گيا هي، هماري لوگ ٽيررسٽ نه بني، هم ڪو يه ڊر هي ڪي هماري لڙڪي اتني خراب نه هو جائين جس ڪو هم ڪنٽرول نه ڪر پائي، تو يه احتجاج اسي ليي هي ڪي هماري بچيون ڪو 14 سال ڪي بچون ڪو اٺا ڪي لي جاتي هي، 3.5 سال ڪا بچا اغوا هو گيا ڪنڌڪوٽ سي ڪرسون 3.5 سال ڪا بچا ڪوئي هي انصاف. گردي عمل ڪيو آهي پوليس گردي ڪئي آهي اسان جي نوجوان ڪمل ڪشن ميشوري کي جيڪو بي دردي سان جيڪو انويسٽيگيشن انسپيڪٽر آهي فرمان علي شاهه ان قتل ڪيو آهي ان جي لاء اسان اها گهر ڪريون ٿا اعليٰ عملدارن کان S H O new town جي موجودگي ۾ اها اسان جي ٻارن تي جيڪا جعلي ايف I R ڪٽي وئي آهي ان جي ڪري S H O new town کي معطل ڪيو وڃي. سو اڄ جو اسان جو جيڪو مظاهرو آهي اهو ڪمل ڪشن مهيشوري جي جيڪو انڪوائري ٿئي پئي اسان کي خدشا آهن ته اها انڪوائري صحيح طريقي سان نه پئي ٿئي ته اسان جو مطالبو اهو ئي آهي ته ڪمل جي جيڪو انڪوائري آهي اهو صاف شفاف ڪئي وڃي اسان کي سستو انصاف فراهم ڪيو وڃي. چيف جسٽس آف پاڪستان کان، وزير اعليٰ سنڌ کان، آء جي سنڌ غلام نبي ميمڻ صاحب کان ته اسان جو نوجوان ڪمل ڪشن ان کي سرعام بيدردي سان قتل ڪيو ويو آهي. هي جيڪا اسان جي محافظ پوليس آهي اهو ئي جيڪڏهن اسان جي ماڻهن کي قتل ڪندي ته پوء اقليت وارا سنڌي هندو ڪيڏانهن ويندا ڪٿي دربدر ٿيندا. جعلي مقابلو ٿيو ۽ جعلي مقابلي ۾ هڪڙي غريب مسڪين جي جان وئي ان جان ۾ سراسر جيڪو سو S H O Farman Shah ان جي نااهلي ظاهر ٿئي آهي ۽ اسان اهڙي عملدارن اهڙي آفيسرن تي اعتبار ڪيئن ڪريون ته جيڪو گهر کان هڪ ڀاء پنهنجي ڀيڻ جي شادي لاء ڪري نڪري ٿو ته آئون پنهنجي ڀيڻ جو ڏيج وٺي ڪري گهر ويندس ۽ ان وٽ ڪجهه رقم هئڻ جي ڪري ۽ ان کي جيڪو ته شهيد ڪري ان جي رقم ضبط ڪئي ٿي وڃي. اسان اهو ميشوري ايز اي ڪميٽي گارو کان اسين اها درخواست ٿا ڪريون سائين سي ايم صاحب کي ۽ اعليٰ عملدارن کي ته اهڙن آفيسرن کي فوري طور معطل ڪري ۽ ڪيفي ڪردار تائين پڄائين تاڪه عام جيڪا انسان آهن انهن جي زندگي ٿولهي ٿي پئي. پهرين ته هن مسئلي جي جيڪو آهي انڪوائري صحيح ٿيڻ کپي اها نه ٿي آهي. هڪڙو مهينو گذري چڪو آهي. هڪڙي مهيني ۾ اڃا تائين ٻه S S P inquiry officer هئا جن ڪا جاچ نه ڪئي آهي. ٽي جوابدار هئا نامينيٽ ايف I R ۾ ان مان هڪڙو جوابدار گرفتار ٿيو آهي اي ايس I ٻه گرفتار نه ٿيا آهن. ٿاڻي جو مين انچارج جيڪو ايس ايڇ او آهي ان کي ايف I R ۾ nominate ئي نه ڪيو ويو آهي. ڪا انڪوائري نه ڪرڻ، جوابدار گرفتار نه ڪرڻ، انهن جي خلاف ڪو قدم نه کڻڻ ان جي معنيٰ هي آهي ته پوليس جيڪا آهي اهو جوابدارن سان مليل آهي. ڪئميرا مين ٽيم سان گڏ باغي ساگر پنور، سوچ ٽي وي، ڪراچي، سنڌ.